ڪڏي ولو. جي ادا دلو. وڏيرو اڃا ظاهر ئي ڪونهي، مري ويا آهون بک. استاد وڏيرو ڪمدار جڏهن هتي پهچي. وڏيرو هي ڪمدار الي ڪري بک مري ويا آهون، نڀاڳو سڃو آ الي ڇا، ماني به نٿو پڄائي. ها ضرور ايندو. تي سون ذرا پيا الي ڪري. ماٺ ماٺ ٿورا، وڏيرو پيو اچي. ماٺ ماٺ، وڏيرو پيو اچي. ها وڏا ڪم ۾ لڳا پيا آهيو؟ ها سائين. ها سائين. يار ڪم ڪيئن پيا ڪيو؟ ڪم تان مان ٿئي ئي نه پيو، سڄو ڏينهن جي آهي لڳا پيا آهيو ڪونه ٿا ڪم. سائين پيا ڪيون، سڄو ڪڍي ماني ڪٿي آ؟ نه ماني نه چانهه. ماني بابا اچي ٿي، اچي ٿي ماني، تان کي بک ڇا جي لڳي آ؟ 12 ٿي آ اڃا ماني اچي ٿي. ماني جو ٿورو ٽائيم اٿ. اڙي تون ڪهڙو وري سهڻو مان ٽوپي ٿو پائي، ٽوپي ڏيڻ تي. مزور ماڻهو ٽوپي. ٽوپي 30 روپئي جي آ، تون 100 روپئي جي آ. يار هتان کي خبر ناهي ته هتي ڪم ۾ ٽوپي پائي ڪڍو ٿا سڄي ڏينهن تي هي مشڪرن جا رڳو ڳوٺ کنيو ويٺا آهيو، ٻيو ڪم نه ڪار آ توهان کي. وڏيرا سائين ٽوپي 30 روپئي جي آ، توکي 30 نٿا ملن. اڙي چپ ڪر، وري 30 روپئي جي ڳالهه ٿو ڪرين. ڇوڪري کي چيم ته هلي ماني کيو ته تان همت ڪري هي سڄو ايڪڙ ڏيڍ ڪڍي اچ. تون ڇا پيو ڏسين، ڪم وسري ويو اٿئي ڇا؟ ام سائين ڪيون پيا ماني پران چي پيٽ خالي آ. پيٽ ۾ رڳو بک آيو، بک بک پئي پوي، ٻيو ڪو ڪم ئي ڪونه اٿو. ڀرجو اچو، اسان غريبن ڏي سوچيو نه ٿا. پوء توهان به اهو ڪاروبار وٺو، توهان زميندار ٿيو، توهان جي نصيب ۾ اسان غريبن وٽ ڪم لکيل آ ته عزت مان پنهنجو بابا سائين ڪم توهان ڪيو. حاضر بابا حاضر. ها حاضر حاضر نه، اڄ کان پوء جو ڪم نه ٿيو نه باڊي گارڊ. اڄ کان پوء ڪمدار هي جڏهن به هتي ڪم نه ڪن، اهڙو هن کي ڪم ڪڍائڻ، هي ڪم ئي ڪونه ٿو ڪري رڳو. ها اڄ کان پوء توهان ڪم ڪريو. لڳا پيا آهيو سڄو هي ايڪڙ ڪير ڪڍندو، هي ڪم ڪير ڪندو، توهان رڳو گهم گهمان رڳو توهان کي ڦر ڦيران لڳي پئي آ. هن چڪر معاف ڪيوس، ٻيهر اهڙي غلطي ڪونه ڪندو. هوڏي هوڏي ڪمند ۾ پاڻي به ڪونه کوليو، توکي ڪل مون کوليو، هاڻي ڪمند ۾ پاڻي کول. ڪير توکي پاڻي ڪونه ٿو ڏي؟ ڪمدار. اڙي ڪمدار تو هن کي ڪمدار ته ڪونه چيو پاڻي هنن کي ڏي. ڪمدار کي مون چيو، ڪمدار چيو هي ڪو ٿا ورائن پاڻ. ٻڌي پيو ٻڌي پيو. ڪمدار چيو ڪم تي پاڻي هلندو. هال بي بي مان ڪمدار ڏي فون ٿو هڻان ڏسون ته ڪمدار ڇو نٿو توهان کي پاڻي ڏي. ها پڇا ڪر. هلو اسلام عليڪم ڪمدار. ها جي جي ڪمدار ڪٿي آهين؟ يار هتان هو پيا ڪن تو هن کي پاڻي ڪونه ڏنو آ ڇا؟ اڇا جي جي صحيح آ مان پاڻ ڏسان ٿو ٺيڪ آ. يار او ڪيلي ۾ به پاڻي ڪونه کوليو توهان کي ٿيو ڇا آهي ڇا ڪم پيا ڪيو نه گڏ ٿيو نه ٻني ٿيو نه ڪم ڪار ٿيو رڳو هٿون ٻڌيو اڳيان بيٺا آهيو ڇا؟ حاضر سائين حاضر. ها ڪجهه ڪم به کي به ڪجهه ڇڪيو. حاضر هينئر هلو کوليو پاڻي هلو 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 هلو.